ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىككىنچى لېكسىيەمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 7-ئاينىڭ 28-كۈنى. ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. سەيشەنبە، شۇنداق، ھەپتىگە سەيشەنبە. بىز سىلەرگە يېقىندىن بېرى ۋەزىيەت دەپ سۆزلەپ كەلدۇق. مەسىلەن، ئارىلىقتا بىر قېتىم، ئىككى قېتىم ھىندىستان، جۇڭگو، تىبەت ئوتتۇرىسىدىكى ئارۇناچال، جەنۇبىي تىبەت چېگراسىدا ۋەقە يۈز بەردى. ئەمدى چوڭ ۋەقە ئەمەس، بىر سۈركىلىش، تىركىشىش دېگەندەك مۇشۇنداق ۋەقە يۈز بەردى دېدۇق، ئۆتۈپ كەتتى، ۋەتەنداش. ئۇنىڭ كەينىدىن قىسقىغىنە بىر قىسقا خەۋەردە شۇنداق دېدۇق، جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ھازىر بۇ چېگراغا، ئارۇناچال بىلەن تىبەت ئوتتۇرىسىدىكى چېگرا، خىتاي ھازىر ئايرىغان چېگرا. ئەمەلىيەتتە ھىندىستان بىلەن ئارۇناچال، تىبەت ۋە خىتاي ئوتتۇرىسىدىكى چېگرا. بۇ چېگرادا ھازىر ۋاڭ خۇنىڭ كەلگەندىن كېيىن، ۋاڭ خۇنىڭنىڭ يېتىپ بارغان يەنە ئىككىنچى ئورنى ئارۇناچال بۇ تەرەپتە قېلىپ، يا ئىككىسى بىر يەرمۇ، مەن جۇغراپىيىنى بىلمەيدىكەنمەن، جۇمۇ كەچۈرۈڭلار. بۇ قېتىم ۋاڭ خۇنىڭ مەركەزدىن كېلىپ تىبەتكە، تىبەتنىڭ غەربىدىكى ئالىي رايونىغا يېتىپ بېرىپتۇ، ۋەتەنداش. ئالىي رايوننىڭ بىر قىسمى ئۇيغۇرىستان چېگراسى، ۋەتەندىشىم. ئالىي رايونىغا كىرىدىغان، چىقىدىغان قاتناشنىڭ ھەممىسى ئۇيغۇرىستان بىلەن كىرىدۇ، چىقىدۇ. تىبەتنىڭ باشقا تەرىپىدىن ئالىي رايونىغا قاتناش بارىدىغان ئىش بارمۇ يوقمۇ، مەن تولۇق بىلمەيمەن، لېكىن ئاساسلىقى بۇ ئالىي رايونى ئېگىزلىكىدە خىتاي شوپۇرلار ماشىنا ھەيدەپ يەرگە چىقالمايدۇ. مۇشۇ ئېگىزلىكتە ماشىنا ھەيدەپ، شۇنداق جاپا مۇشەققەت ئوتتۇرىسىدا ئالىي تىبەتنىڭ ئالىي رايونىنىڭ تۇرمۇشىنى قامداۋاتقان شوپۇرلار ئۇيغۇرلار. ئەمدى ھازىر گەپنى قويۇپ تۇرايلى، ۋاڭ خۇنىڭ دېگەن بۇ كىشى، لى مىياڭ چۈشەندۈردى بۈگۈن ئۇنى. ۋاڭ خۇنىڭ دېگەن بۇ كىشى ھازىر ئالىي رايونىغا زىيارەتكە بېرىپتۇ، ۋەتەنداش. ئالىي رايونىغا زىيارەتكە بېرىپ، ئۇ يەردىكى يەرلىك تىبەت ئەمەلدارلار بىلەن ئۇچرىشىپ دېگەن گېپى بىر ئېغىز. دىننى ياكى تىبەتنىڭ بۇددا دىنىنى خىتايچىلاشتۇرۇش، جۇڭگولاشتۇرۇش، سوتسىيالىزملاشتۇرۇش. شۇنى ئېغىزدىن چىقىرىپتۇ، شۇ تەشەببۇس بىلەن كادىرلار يىغىنى ئېچىپتۇ، بۇنى نېمە قىلىپ دېگەندەك ئۇرۇق تۇرام. ئىش بۇنداق ئاددىي ئىش ئەمەس، ۋەتەنداش. ئالىي رايونىغا بېرىپتۇ. ھازىر چېگرا رايونى شۇكەن دەيلى. بىز بۈگۈن بۇ توغرىدا سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەر مۇنداق خەۋەر بولىدۇ. بۇ خەۋەرنى يەتكۈزۈشتىن بۇرۇن مەن سىلەرگە تالاي قېتىم سۆزلىدىم، تالاي قېتىم ئەمەس. ئۆتكەن يىلى، مۇشۇ ھازىردا ھېسابلىغاندا بىر يىل بولاي دەپ قالدى. مەسىلەن، شى جىنپىڭنىڭ ئۆتكەن يىل 8-ئاينىڭ 20-كۈنى تىبەت لخاسانى كەزدىن كەچۈرگەنلىكى، مەسىلەن، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئۆتكەن يىل 9-ئاينىڭ 21-كۈنىدىن 25-كۈنىگىچە مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ، ئۇيغۇرىستان يا ئۇيغۇرىستاننىڭ پايتەختى ئۈرۈمچىدە خىزمەتلەرنى كەزدىن كەچۈرگەنلىكى توغرىسىدا مەن سىلەرگە كەڭ كۇشادە تەھلىللەر يەتكۈزۈپ كەلدىم، ۋەتەنداش. شۇ ۋەزىيەتنى شۇ يەردە قويۇپ تۇرايلى. بۈگۈن ئەللى سىلەر ما خەۋەرنى بىر ئاڭلىۋېتىڭلار ئاۋۋال. بىرىنچى، بۇ خەۋىرىمىزنىڭ نېمىسى، نېمە دەيمىز دېسىڭىز، بىرىنچى خەۋىرىمىز مانا مۇنداق باشلايمىز. قاراپ تۇرۇڭ، ھە. چۆچۈيدىغان بىر ئىش. جۇڭگو ئاستا-ئاستا ھەربىي ئىدارە قىلىشقا ئۆتتى. شى جىنپىڭ بىر چاتاق چىقىدۇ دەپ ھېسابلىدى. ۋەزىيەت نازۇك. دۇنياغا نەزەر. چىنپوكۇڭ تور بېتى، 7-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب. بۇ تور بەتنىڭ مەزمۇنى ئېكرانغا ئۆزى خەت بىلەن، گېزىت پارچىسى بىلەن كۆرسەتكەن خەۋەردە چىنپوكۇڭ مۇنداق دېدى، ۋەتەنداشلار. جۇڭگو قىسمەن رايونلاردا بىخەتەرلىك تەدبىرىنى كۈچەيتتى، جۈملىدىن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى. مۇستەملىكە ئۇيغۇرىستان، تىبەت ئاپتونوم رايونى قاتارلىق جايلاردا قاتتىق بىخەتەرلىك تەدبىرلىرىنى يولغا قويدى. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، تىبەت ئاپتونوم رايونى قاتارلىق جايلار، ئىككى ئۆلكىدە، ئىككى ئاپتونوم رايوندا دەپلا بىلەيلى، باشقا يەر ئەمەس. مۇشۇ ئىككى ئۆلكىدە، ئىككى ئاپتونوم رايوندا خىتاي ھۆكۈمىتى قاتتىق بىخەتەرلىك تەدبىرلىرىنى يولغا قويدى. بۇ تەدبىرلەر جۈملىدىن بىخەتەرلىك تەكشۈرۈش، ساقچىلارنى كۆپەيتىپ نازارەتنى كۈچەيتىش ھەمدە شەخسلەرگە قارىتا خۇسۇسىي ئىشلىرىغىچە تەكشۈرۈپ كىرىش ۋاسىتىسى قوللاندى. ھەمدە ساياھەتچىلەرنىڭمۇ خەتەرلىك ئەھۋال پەيدا قىلىشى مۆلچەرلەندى. تىبەتكە، شىنجاڭغا بارىدىغان، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بارىدىغان ساياھەتچىلەرنىڭمۇ خەتەرلىك ئەھۋال پەيدا قىلىشى مۆلچەرلەندى. يىغىلىش، توپلىنىش، نامايىش قىلىش پائالىيەتلىرىدىن ساقلىنىش. ھەر قانداق كىشى ھەر قانداق چاغدا پاسپورت ۋە سالاھىيەت كىنىشكىسىنى يېنىدا ئېلىپ يۈرۈش. بۇ رايونلارغا مىللەت مەنبەلىك ساياھەت قىلغۇچىلار ئالاھىدە چەكلىنىشى ۋە كەمسىتىلىشى، ھەتتا خالىغانچە قولغا ئېلىنىشى مۇمكىن. يەنى بۇ رايونلارغا مىللەت مەنبەلىك كىشى، ساياھەتچىلەر كېلىدىغان بولسا، ئۇلار ئالاھىدە چەكلىنىشى، كەمسىتىلىشى، ھەتتا خالىغانچە قولغا ئېلىنىشى مۇمكىن. بۇ دېگەنلىك، چەت ئەللەردىن كېلىپ، تىبەتلىك تىبەتكە بېرىش، چەت ئەللەردىن كېلىپ، ئۇيغۇرلار مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بېرىش. بۇلار مىللەت مەنبەلىك ساياھەتچىلەر دېيىلىپ، ئەگەر ئۇلار بۇلار كېلىدىغان، كېتىدىغان بولسا، ئۇيغۇرىستانغا، تىبەتكە چەكلىنىشى كېرەك. بۇلاردىن ھەزەر ئەيلەش كېرەك. ھەتتا قولغا ئېلىنىشى مۇمكىن. كىرىزىس يېتىپ كېلىدۇ دەپ مۆلچەرلەندى. ما كېيىنكى خەۋەر جۇمۇ. ئىچكى قىسىمدىكى زور بىر تۈركۈم كىشىلەر قاچتى جۇڭگودا. جۇڭگو كومپارتىيەسى پاسپورتنى بىكار قىلىشقا باشلىدى. جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسىدە كىشىلەر ئاۋۋال قاچتى. مۆلچەرلەندى. كىرىزىس پات ئارىدا يېتىپ كېلىدۇ. خۇييەننىڭ جۇڭگوغا نەزەرى. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، مانا ئاڭلاۋاتىسىز. 7-ئاينىڭ 28-كۈنى كەتتى. ئەمدى جۇڭگو، ياپونىيە ئوتتۇرىسىدا كەسكىن تىركىشىش باشلاندى. بەلكى مىلتىقتىن ئوق چىقىپ كېتىش خەتىرى ئۆرلەشكە باشلىدى. گو جىڭلياڭ تور بېتى، 4 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 28-كۈنى. بىز بۇ خەۋەرنى سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداش. جۇڭگو بىلەن ياپونىيەنىڭ مۇناسىۋىتى، ئۇنى قويۇپ تۇرۇڭ. ئۇنى قويۇپ تۇرۇڭ. ھازىر بىز تىبەت بىلەن ئۇيغۇرىستان مەسىلىسىگە كېلەيلى. جۇڭگونىڭ باشقا جايلىرىدا ئەمەسكەن. پەقەت تىبەت ئاپتونوم رايونى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا بىخەتەرلىك تەدبىرلىرىنى يولغا قويۇش، ئۇنىڭ كونكرېت تەدبىرلەر سىزنىڭ ئالدىڭىزغا كەلدى. بىز ئارىلىقتا تىبەتكە قانداق ئەسكەر يوللىدىمۇ، ئۇ توغرىدا بىر نەرسە دېمىدۇق، شۇنداقمۇ؟ لېكىن ئۇيغۇرىستانغا بىر گۇرۇپپىۋوي ئارمىيە كىرىپ كەلدى، ئۇنىڭ ئاۋۋالقى برىگادىسى، بىر برىگادىسى كىرىپ كەلدى دېدۇق. ھازىر قارىغاندا، جۇڭگو ئارمىيەسىنىڭ، ھەتتا شۇ گۇرۇپپىۋوي ئارمىيەنى يازغان قىسقا خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، بۇ گۇرۇپپىۋوي ئارمىيە تەشكىللەندى. بەنگى جۇڭگو، يا جۇڭگونىڭ يېرىمىدىن كۆپرەك ياكى يېرىمىدىن ئېلىپ ئەسكەر تەشكىللەندى. گۇرۇپپىۋوي ئارمىيە تەشكىللەندى. بۇ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا، غەربىي شىمالىغا دېيىلدى. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېمىدى، غەربىي شىمالغا دېيىلدى. ئۇ ئارمىيە كىردى. مەن ئۇنى سىزگە پەرەز قىلىپ، قۇمۇل بىلەن پىچان ئارىلىقىدىكى بىر يەرگە كېلىپ قوندى يا توختىدى، مۇشۇ يەردە بۇ خىتاي ئارمىيەسى دېدىم، ۋەتەنداش. ئەمدى ئۇ ئارمىيەنىڭ شىنجاڭغا كىرىشى، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىرىشى بۈگۈن چىن پوكۇڭنىڭ خەۋىرىدىكى يۇقىرىقى خەۋەر، يەنى جىددىيلىك، بىخەتەرلىك تەدبىرىنى يولغا قويۇش، قاتتىق ئىجرا قىلىش، شەخسلەرنىڭ خۇسۇسىي ئىشلىرىغىچە ئارىلىشىش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشۇپ، چىنپوكۇڭ دېدى، ھەربىي ئىدارە قىلىش. دېمەك، ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، تىبەت ئاپتونوم رايونىدا ھەربىي ئىدارە قىلىش باشلاندى دېگەن گەپ. ئىدارە جەمئىيەتتىكى كادىرلارغا بىكارغا مائاش بېرىدۇ، ھوقۇق ياكى تەرتىپ ياكى سىياسەت ئىجرا قىلىشنى ھەربىيلەر باشقۇرىدۇ. ھەربىي ئىدارە قىلىش دېگەن سۆزنىڭ مەنىسى مۇشۇ. پۈتۈن ئاساسىي قۇرۇلۇش، ئۇ، بۇ، مەدەنىيەت، مائارىپ، بۇ ھەممىنى، زادى دۆلەتنىڭ ھوقۇق ئاپپارات قۇرۇلمىسىنى ھەربىيلەر باشقۇرىدۇ. قەيەردە؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، تىبەت ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە تىبەتتە. دېمەك، ۋەزىيەت مۇشۇ يەرگە كەلدى، سەن مۇشۇ تەدبىرنى قوللاندىڭ. سەن چۆچۈۋاتقان نېمە ئىش بار؟ بۇ توغرىدا بىر گەپ يوق. مەن سىزگە ئېيتتىم، رېئاللىق، رېئال ۋەزىيەتنىڭ رېئال تەرەققىياتى، رېئال ۋەزىيەتنىڭ شەكلى ۋە ئۇنىڭ گەۋدىسى كۆلەڭگە، كۆلەڭگە ئاستىدا تەييارلىق قىلىۋاتقان، تەرەققىي قىلىۋاتقان، ھازىر كەسكىنلىشىۋاتقان، جىددىيلىشىۋاتقان ئىككىنچى ھالەتلىك ۋەزىيەت. ۋەتەنداش، دىققەت قىلىڭ، ئىككىنچى ھالەتلىك ۋەزىيەت يېتىپ كەلدى. قەيەرگە؟ تىبەت ئاپتونوم رايونىغا. قەيەرگە؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا. ئۇنداقتا خىتاي ھۆكۈمىتى بۇ يەردە يېقىندا نېمە ئىش قىلىشى مۇمكىن، ۋەتەنداش؟ ئاخىرىدا بىز ئىككى قېتىم، مۇشۇ بىرىنچى قېتىم سۆزلىگەن لېكسىيەدە ئىككى مەسىلىنى ئىككى قېتىم ياكى ئىككى تور بېتىنىڭ سۆزى ياكى ھۆكۈمالارنىڭ سۆزى دېگەن بىلەن ئوتتۇرىغا ئالدۇق. بىرى دېدى، خۇ لىرېن، 8-ئاينىڭ ئاخىرى تەختتىن چۈشىدۇ شى جىنپىڭ دېدى. بىرى يەنە ھۆكۈمالار دېدىكى، شىشەندىكى يەر ئاستى ئۆيىدە ياكى بومبا پانا ئۆيدە ھالاك بولىدۇ بۇ كىشى دېدى. بۇمۇ مۆلچەر، قىياس بولسۇن، قەتئىينەزەر، جۇڭگو ۋەزىيىتىنىڭ قايسى يەرگە يېتىدىغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. مۇشۇلارنى دەپ بولدى، ئاندىن خۇلاسە قىلغاندا ئىككى تور بېتى 10-ئاي ئىچىدە جۇڭگودا ئالەمشۇمۇل ئۆزگىرىش، ھەتتا دۇنيانىڭ بۇرۇلۇش نۇقتىسى، جۇڭگو ۋەزىيىتىنىڭ، جۇڭگو سىياسىتىنىڭ بۇرۇلۇش نۇقتىسى. ئاشۇنداق دېدىغۇ، ۋەتەنداش. دېمەك، ئەمدى سىز، مەن سىزنىڭ تەسەۋۋۇرىڭىز ئالدىغا بىر مەسىلە سۈپىتىدە تاشلاي، نېمە ئىش؟ زادى نېمە ئىش؟ تىبەتتە نېمە ئىش يۈز بېرىدۇ؟ ئۇيغۇرىستاندا نېمە ئىش يۈز بېرىدۇ؟ 10-ئاي دېسىڭىز، 2 ئاي قالدى. 8-ئاي كىردى ھەتتا، 9-ئاي، 10-ئايغا 2 ئايلا قالدى. ئەمدى بۇ ئارىلىقتا ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئۆزى تەكلىپ قىلىپ، 5-ئاينىڭ 13-كۈنى شى جىنپىڭنىڭ ۋاشىنگتون ئاقسارايغىچە زىيارەتتە بولۇشىنى ئورۇنلاشتۇردى. ھازىر خۇ لىرېن تور بېتى دەيدۇ، شى جىنپىڭ 8-ئاينىڭ ئاخىرىدا تەختتىن چۈشىدۇ دەيدۇ. بۇنداقتا مۇمكىن بولمايدۇ. ئامېرىكىنى زىيارەت قىلالمايدۇ، ئاقسارايغىمۇ كىرەلمەيدۇ. خۇ لىرېننىڭ گېپىچە بولغاندا. ئەمما بۇ ئىشنى ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ ئورۇنلاشتۇرغان ئىكەن، مەن ئىشىنىمەنكى، بۇ چوقۇم شۇنداق بولدى. يەنى شى جىنپىڭ 9-ئايدا ۋاشىنگتونغا زىيارەتكە كېلىدۇ. ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. ئەمدى دەيمىز، 9-ئايدا كېلىدۇ. ھازىر جۇڭگودىكى ئىنتايىن زور ئۆزگىرىش 10-ئايغا مەركەزلىشىۋاتىدۇ، ۋەتەنداش. ئارىلىقتا بۇنى دېمەي، 8-ئاي، 8-ئاي دېگەن ئىدى. بۈگۈن تۇيۇقسىزلا 10-ئايدا جۇڭگودا يۈز بېرىدىغان ئۆزگىرىش توغرىسىدا توختالدى ۋە شۇ توغرىدا گەپ قىلىشتى تور بەتلىرى. بۇنىڭ مەنىسىنى چۈشەنسىڭىز مۇمكىن دەيسىز. چۈنكى 9-ئاينىڭ 24-كۈنى ۋاشىنگتوندا ئاقساراي جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى كۈتۈپ ئالىدۇ، ۋەتەنداش. دېمەك، 9-ئاينىڭ 24-كۈنى كۈتۈپ ئالسا، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى تالاي قېتىملىق سۆھبەتلەر، تالاي قېتىملىق دىيالوگلار ھەممىسى تۈگۈنچەككە ئايلىنىپ، تۈگۈلۈپ، ئاخىرقى نۇقتىغا يېتىپ كەلدىمۇ؟ مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭ كۆرۈشكەندىن كېيىنلا جۇڭگودا شۇ سىز كۈتۈۋاتقان، بىز كۈتۈۋاتقان ئۆزگىرىش يۈز بېرەمدۇ دەپ مۇشۇنداق سوئالنى ئوتتۇرىغا قويالايمىز، ۋەتەندىشىم. لېكىن سىز شۇنىڭغا ھەيران قېلىڭ، بىر نۇقتىدا شۇنىڭغا دىققەت قىلىڭ، ھازىر ھەربىي ئىدارە قىلىش تىبەت ئاپتونوم رايونىدا، ھەربىي ئىدارە قىلىش شىنجاڭ ئاپتونوم ئۇيغۇر ئاپتونوم رايونىدا. جۇڭگونىڭ باشقا يېرىدە ئەمەس جۇمۇ. ياكى تەيۋەن بوغۇزىدا ئەمەس، ياكى خوڭكوڭدا ئەمەس. ما ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. تىبەت ۋە ئۇيغۇرىستان. مۇستەملىكە ئۇيغۇرىستان. ئۇنداقتا نېمە ئىش يۈز بېرىشى مۇمكىن؟ مەرھەمەت، ۋەتەنداشلار. پەرەز قىلىڭ، قىياس قىلىڭ، ۋەتەنداشلار.